بلوچستان کی تحصیل تمپ کا اکلوتا کالج اپنے وجود سے تاحال مسائل سے دوچار ہے۔ تحصیل میں کوئی گرلز کالج نہ ہونے کی وجہ سے میٹرک کے بعد بیشتر طالبات اپنی تعلیم ادارہ چھوڑ دیتی ہیں۔ کچھ طالبات تمپ میں موجود بوائز ڈگری کالج میں داخلہ لیتی ہیں، لیکن کالج میں مسائل اور غربت کی وجہ سے بوائز کی حاضریاں نہ ہونے کے برابر ہیں۔ کالج لڑکوں کا ہے، لیکن سب سے زیادہ لڑکیاں پڑھنے آتی ہیں، جبکہ کالج کے پرنسپل محمد علی گوہر ایک معروف ادیب بھی ہیں۔ ان کا کہنا ہے کہ وہ ایک سال سے بحیثیت ایکٹنگ پرنسپل تعینات ہوئے ہیں۔ اسٹوڈنٹس کی خواہشات زیادہ ہیں، لیکن اس طوفانی مہنگائی میں کم بجٹ میں بھی وہ پوری رقم نہیں ملتی، سہ ماہی کی بنیاد پر ملتی ہے۔ کچھ سرکاری ٹیکس کی مد میں کاٹی جاتی ہے، جو مل جاتا ہے وہ کالج کی بس کی مرمت و فیول اور دیگر معاملات میں خرچ ہو جاتے ہیں۔ کالج کی دو بسیں چل رہی ہیں۔ پرنسپل علی گوہر نے کہا کہ کم بجٹ ہونے کے باوجود ابھی اسپورٹس ویک کا انعقاد کیا ہے، 15,000 کے کتب خریدے ہیں۔ تحصیل تمپ کے علاقے کالج سے دور ہیں، اس لیے بس نہ ہونے کی وجہ سے حاضریوں میں کافی کمی دیکھنے کو ملتی ہے۔ یک رچ چونا پرنسپل ءِ 20 گریڈ پوسٹ خالی، و 19 گریڈ پوسٹ خالی، دگہ ایسوسیٹ پروفیسر ءِ، و دگہ مئے کرا پوسٹ خالی کسیں اسسٹنٹ پروفیسر ءِ۔ و باقی لیکچرر ءِ نویں پوسٹ فل نہ۔ و دگہ مارا وزٹنگ ءَ سے چارے، مطلب، ایجوکیشن ءِ دو فیمیل ہمے کرا، دگہ یک کسیں مروان نامیں ورنائے، آئی ءَ را بلوچی ءِ واسطہ ما ایر کتا، تنگہ نیتکگ بلکہ تنگہ ترا۔ کلاس رومز مئے کرا کسیں 10 15 کسیں چے باں کلاس رومز، بلے شی نی باز کلاس رومز انی مارا ضرورت ہے۔ و آئی سبب اش انت کہ انو اے ڈی پی کہ بوتا، نوکتریں کہ فارمیٹ، ایشی واسطہ کلاس رومز انی مارا ضرورت ہے، لیبارٹریز انی مارا ضرورت ہے۔ مزید ٹرانسپورٹ ءَ میل اسٹوڈنٹ آنا ساری ءَ ادا بوتا، مطلب ایکسس بوتا، داتا۔ من کہ اتکگا تو میل اسٹوڈنٹ آنی تعداد سک کم ءَ ٹرانسپورٹ ءَ۔ یا بس اے چونا جنکانی یا بچکانی۔ گڑا من چارے بھئی بچک کہ استیں وانگا و انٹرسٹڈ نہ، من ایشاں نہ گوشت شما اگاں انٹرسٹڈ ہے، شما وتی تعداد ءَ ودین، شمارا بسے گون ہے۔ بس ءِ است، شمئے واستہ فیسلیٹیٹ ہے، شما بیا سوار بے، شما ہمے 14 15 اسٹوڈنٹ ہے، چہ گیشتر نہ بے، شما گیشتر با مارا بدے بس، بس ہمے پمگے۔ منی چونا پروگرام ہمیشہ کہ گومازی فیمیل اسٹوڈنٹ کہ 2012 چہ نیاتکگ اتاں، ہما بس ءَ دینا۔ تو بازیں مطلب سنگت ءَ اے گپ ءَ را منی، منا چے نکو، اپریشیٹ نکو، گوشی بچکانا بدے۔ من گو شر، اسپیشلی مئے ظہیر صاحب، من دا بچکانا من گو شما ہفتگی ءَ، دو ہفتگا، ہفتگی ءَ بس ءَ پر کن، شما کنانی۔ ایٹ لیسٹ کہ استیں شانی ہمے 17 مردم ڈراپ، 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 ولا زبان جمعہ روچا یک اسٹوڈنٹ بسا مارا۔ نوں من بس پگے دا گومازی ءَ۔ گومازی ءَ فیمیل 60، 40، 50 اسٹوڈنٹ ڈیلی روت کیت۔ او بچکانی دگہ بسے، آ واجہ اکبر آسکانی ءَ داتگیں است مئے کرا، بلے آ منا چہ ساری، چہ منا و سالے بیت کہ گوں اے جیڑاں سک دیریں کالج ءَ گوں بندوک آں۔ آ بس ءَ را تقریباً نبی نبی 5 6 سال بی آ بس ءِ انجن سیزیں خرابیں، اے درگت ءَ ما منسٹر ءِ جند ءَ را ہم گوشتہ، اکبر آسکانی صاحب ءَ را گوشتہ، ما وتی ڈپارٹمنٹ ءَ ہم لکھتہ کہ اے بس ءِ انجن ءَ را شر کنائینے، ما ایشاں میل ءِ واسطہ کسے شر چالو کناں، اسٹارٹ کناں، بلے ایشاں مئے گپ گوش نہ داشتگ۔ اے کسے انچو کاں کہ ترا تئی ہما ٹائم ءَ کہ زرانی دیگ ءِ ضرورت ایں، آ ٹائم ءَ زر دکان ءَ سر نہ باں۔ دکان ءَ کہ زر سر نہ باں، ترا مرد لامال ٹیل نہ دناں۔ ٹیل کہ ترا نہ دنت، تو نوں چون کنے؟ تاں بجٹ نیتیں تو پدا پرنسپل وتی کیسگ ءَ زر دات نہ کناں۔ تو اے مئے مجبوری کہ ما اسٹوڈنٹانا کہ استیں 500 کلدار یا 1000 کلدار گراں۔ اے مرچیگیں کارے نہ، سر 2008 ءَ میں تو ہم موجود ہوں، سر بلون سبا مٹ 300 کلدار اسٹوڈنٹ یا 200 کلدار گپتا۔ بجٹ ءَ مارا کمپلیٹ سر بدیاں، مارا بجٹ ءَ کمپلیٹ بداں، ما یکے نشتہ مرد ءَ را 10 8 لکھ کلدار دیاں، ما سالے ٹیل مارا رسی۔ بجٹ کہ سے پورشن ءَ کیتیں۔ ٹائم ءِ سرا کہ نے بجٹ چون گڑا مردم کسم بجٹ ءَ را دات کتگ۔ انو ما اسپورٹس ویک لگاڑیں کتا۔ اسپورٹس ویک انو مارا 4 لکھ کلداری داتا۔ 4 لکھ کلدارانی توکا بجٹ کہ استیں آہاں وتی زرتا، شیئر وتی زرتگاں، 57 ہزار کلدار کاٹتا، باقی 3 لکھ و چیزی زر مارا داتا۔ اے 3 لکھانی توکا من بس ءِ دو ٹائر انو مٹارینتا۔ لکھ کلدار بازار ما وامدار بوتگاں، مئے مردمانی وام داتگاں۔ پٹرول ءِ کہ استی مارا پشت کپتگیں زر پہ بوتگاں لکھ کلدار، ما آئی 80 ہزار کلدار داتا، پشت کپتگیں 20 ہزار کلدار مارا پر۔ نوں اے 3 لکھ ءِ توکا اے زر کہ ما اے وڑا خرچ کتگاں، نوں ادا شہمو راہداریں اسپورٹس ویک بیت چون؟ وھدے کہ آ زرانا مارا ٹائم سرا نہ دیگا، تننگری آ زر کہ استی ہمودا موجود آں، مارا نہ دات۔ ادا نہ کسے تنیگ بوتا، نہ کسے آپ نہ رستا، نہ کسے اسپورٹس انسٹرومنٹ سازی کم بوتا۔ ہاں، البتہ مئے ہمے بجٹ مارا نہ رستگ، مئے پروگرام ہمیشہ کہ مارا ہمے کہ بجٹ رسی، ما وتی کالج ءِ وتی جند ءِ جینوئن آئی ءِ یونیفارمے جوڑ کناں، ہمے ما وتی بوٹاں زوراں، ما وتی چیزاں سجاں انسٹرومنٹاں برابر کناں۔ او خوش قسمتی مارا ڈی پی انو رستا نا، آئی ءَ مارا انو جوائن کتگا، سلیمان صاحب ہیرآباد ءِ مردمے۔ من گوشتی، گوشی انسٹرومنٹ کم، من گو کم، مئے کرا کہ بجٹ نہیں، بجٹ ما انسٹرومنٹ زورا نا۔ گوستگیں سال ءَ لکھ 50 ہزار و لکھ کلدار و انوگیں سال ءَ کسے 30 ہزار کلدار چی ترا کسے چیز چی بھائی وہ 5، 6 لکھ کلدار خرچہ۔ اے زر مئے تنگے ریلیز نہ بوتگاں۔ اے زر مئے ریلیز با ما وتی رندا اے سجیں چیزاں کمپلیٹ کناں، 5، 6 لکھ کلدار ہرچی کہ مئے ضرورت سامان ہے، ڈی پی صاحب منگو من ترا بریں گوں کوئٹہ، سجیں انسٹرومنٹاں ترا ہرچی زورگی بزور، و باقی وردیاں جوڑ کناں، وتی بوٹاں اگاں ما بوتوں ادا، نہ بوتوں ادا، اے گپے۔ و باقی ایشیں لائبریری کتاب، لائبریری ما و سالے بھی اتکوں۔ چدو ساری چی بوتا نہ بوتا من نزانی۔ ما کہ استیں ہمے سالا 70 ہزار کتاب یک جگہ و 15 ہزار کتاب یک جگہ کسے زرتگا۔ تنیگا تر مارا ایک ہمے زر ریلیز نہ بوتگا، مارا وام پرائیں مردمانی۔ باقی ایشیں لیبارٹریز انی پریکٹیکل آپریٹس انی شما حالا معلوم ہے کہ سک باز گران انتہائی۔ ایشانی واسطہ مارا سکیں شریں بجٹ یہ ضرورت ہے۔ ما اے درگتا منسٹر ءَ را ہم گوشتا و واجہ را سیکرٹری ءَ را ہم پی ایس ڈی پی وتی داتگا، ماجد صاحب ءَ ہما ٹائم با۔ بلے ایشی چی باوجود ہمے کسانیں زرے کہ اے ہستیں لکھی کلدار، اے ما بلال صاحب ءِ کہ ہستیں واسطہ لہتے انسٹرومنٹ زرتگا و یہ کمرہ ءِ کرسی و ٹیبل میبل ما چینج کتگ اتاں۔ باقی سالانہ بجٹ مئے کسے تو مختلف مدہ تا من لکھتگ نا۔ ادا مئے کرا 10 و 32 مئے پٹرول آں، 12 لکھ کسے جنریٹوریل آں، 5 لکھ لیبارٹریز انگا، عام سے سے قسطہ من شمارا گوشگا ہوں، مارا ڈائریکٹ ندی انتے۔ 4 لکھ آں اے قسطیں سیلیبریشن انگا، عام تنگا ریلیز نہ بوتگا، 21 ریمونریشن آں، اے ہم ریلیز نہ بوتگا، مینٹیننس 4 لکھ کلدار ہم ریلیز نہ بوتگا، 10 ہزار، 80 ہزار اسٹیشنری ہے گا، اے ہم ریلیز نہ بوتگا، او 10 ہزار کلدار پرنٹنگ و پبلیکیشن ہے گا، اے ریلیز بوتگا۔ 80 ہزار چاہ و چہرے گا، اے ریلیز نہ بوتگا۔ یوٹیلیٹی ءِ 40 ہزار کلدار ریلیز بوتا و الیکٹرک ءِ 4 لکھ و 10 ہزار ءِ اودا ڈائریکٹ مارا چیکا ما سائن کنا، ہمودا وتی دیا مارا زرن گوں کار نہیں۔ مئے مسئلہ سک باز ءَ، مئے مطالبہ ایش انت کہ ما ہمے پی ایس ڈی پی کہ گوستگیں سال ءَ جوڑ کتگا کالج ءِ، آ پی ایس ڈی پی ءِ توکا ما 15 کروڑ ءِ پی ایس ڈی پی جوڑ کتگا، آں داتگا۔ من پدا کہ حال گے مئے یک کارے نہ بوتگا۔ ما انوگیں نوکتریں منسٹر ءَ گوں ہمے مطالبہ کیں آ کہ وتی قلمدان ءَ سنبھالی، آ ما ہمے پی ایس ڈی پی کہ پدا جوڑ کتا، اے پی ایس ڈی پی آئی ءَ را ما سر ہم کئیں۔ آئی ءَ گوں دزبندی ایں کہ آئی پی ایس ڈی پی ءَ ہچ پر سرین و کدین کنگ میلی و ٹوٹلی ہمے کاراں بکاں۔ ادروائز اے 30 سال ءِ، 35 سال ءِ کالج ءِ اے بدبختی کہ سرا کپتا، اے کہ استیں گوری اے بجٹ ءَ کہ انتہائی کم نہ بس۔ جبکہ کالج کے اسٹوڈنٹس اور اسسٹنٹ لیکچرار عندلیب گچکی نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ انچو کہ ایدگہ ادارہانی ٹیچر فیسلیٹیٹ کنگ بوگا ہاں، ما ہم شی حقداریں کہ بایدیں ما کنگ بہ بیں۔ مئے جند ءَ ما اسٹوڈنٹ کہ داستاں، ادا انتہائی غریب ترین انو گونڈو ادا پیداک کہ وانگا ایں۔ کہ من ہمے علاقہ ءِ نندوکاں، من ادا گندگاں، من گوشگا ہاں، اگنا یک روچے اگنا گونڈوانی زر واقعی کہ جمع نہ باں، بس دارگ بی، اے انتہائی غلط ایں۔ ادا کہ چکے کالج شروع بوتا، اے کالج ءِ توکا شما وت سروے بکنے، بچارے شما کجام ترقی ءَ گندگا ئے، شما کجام کتگیں کاراں گندگا ئے۔ بیسکلی ادا انگلش بھی، اردو بھی، بلے ٹائمنگ سرا نیا۔ اور مئے مستریں مسئلہ بس ئیگیں، چونکہ ما دور دور کائیں، یہاں تک وانگ مہ بیتی اور ما زر ہم بدییں، اے وڑ نہیں۔ بس دواں، یکے گومازی سائیڈ ءَ روگا ایں اور یکے نظر آباد سائیڈ ءَ پیداکیں۔ ما جو کہ نظر آباد سائیڈ گیں، مئے فیس 1000 آں اور گومازی والانی 1500 شاید۔ مئے اسپورٹ ویک سک انچو بگوشے کہ سک بیکار بوتا۔ مارا نہ کٹ دیگ بوتگ لیبانی واسطہ، نہ مارا شریں بوٹی دیگ بوتگ، نہ کہ مارا گوشگ بوتگ کہ شمارا کٹ چیا نہ کنے، ما کٹ وتی حساب بکنیں یا کہ کالج مارا کاری کٹ مارا داں و بوٹ داں، ما کالج نیمگا چی کٹ و بوٹ ببیں۔ گورنمنٹ ڈگری کالج تمپ کی ایکٹنگ پرنسپل محمد علی گوہر کا کہنا تھا کہ کالج کا سب سے بڑا مسئلہ بجٹ کا ہے، عوامی نمائندے بجٹ مکمل جاری کروائیں۔